اچھا اماں، اے نا، انہاں دا گھر آلا فوت تھی ڳیا۔ انہاں کوں ٻئی شادی کرݨ دی آفر کائنی تھئی، تاں ٻئی شادی کر گھنو ہا؟ او کریندے ہن شادی ٻئی، آپ نہ کیتی ہئی۔ اچھا۔ 11 ویگھے زمین ݙیندے ہن، میں نہ کیتی ہئی۔ میرا گھر والا روندا آیا، تاں ایندے سوت کھڑے نے، اگر شادی کریسی میرے ٻال رل ویسن۔ اچھا، تہاݙا گھر والا پہلا او میں اللہ وی لڄ پلوائی ہے، میں دی لڄ پالی۔ اچھا، تہاݙا گھر والا آکھیا ہئی بھئی شادی نہیں کرنی بھئی۔ او روندا ہے، چیکدا آیا، تاں ایندے سوت ٻیٹھے نے، تاں شادی کریسی میرے ٻال رل ویسن، میرے ٻال رل ویسن۔ انہیں میرے بھائی کوں سݙیا پیا، وݙیاں ݙو دھیاں کوں پہلے ݙتا آنے۔ اماں تھوڑا جیہا ٻولو، مائیک دا میں کہیں چاہی ودا جی اتھاں کہیں، لیکن اے موبائل دی آواز تھوڑی ہوندی ہے، تھوڑا زیادہ ہووے۔ تھوڑا جیہا۔ او میرا بھرا دے ہسپتال چا تے ونڄݨ پیا، آکھیا میریاں دھیاں کوں عبدالمالک اپݨے گھر پچاوا، تیری بھیݨ فضل میری زندگی مک ونڄے، پرسوں اے بوچھݨ لائی دی شادی کریسی، نہیں تے 100 روپے ݙیندے۔ اچھا۔ ہاں، تہاݙے سوتراں نے تہاݙے واسطے آفر کیتی سہی؟ آفر کریندے ہن، آہدن کیڑھے ویلے اے ونڄے تے اساں شادی کریسوں، 11، 11 ویگھے زمین آکھیا نے، 13، 13 ویگھے۔ اچھا، انہاں نے تہاݙے ترے چار ٻال ہن، ول وی انہاں آکھے، 11 ویگھے زمین دی آفر تھئی۔ اپݨے گھر والے دا آنسو ݙیکھ تے اوندی لڄ پالی ہئی، میں آکھیا واہ، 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 واہ۔ کرنی، کہیں ݙینہہ نہیں کرنی۔ صرف اپݨے گھر والے دی لڄ پالی ہے۔ اتنی محبت کریندے ہو تساں؟ کہیں ݙینہہ میں کہیں نہیں کرنی۔ اچھا، تساں اے تہاݙی شادی تھئی ہوئی، تہاݙے چار ٻال ہن، تے ول وی تہاکوں 11 ویگھے دی آفر تھیندی، تساں جوانی خوبصورت زیادہ ہاوے یا کیا مسئلہ ہے؟ خوبصورت زیادہ ہے، میں شادی ایندے نال جیڑھے کر ݙے آیا، میں اتفاق غریب ہا، اے ہا پیو ماں دا ݙتا۔ اچھا۔ اے ہا یتیم رلیا کھلیا۔ اچھا۔ اللہ تعالیٰ نے ترے دھیاں ݙے ݙتیاں، ہک پتر ݙے ݙتا۔ اچھا۔ پتر کوں میرے ملک نمونہ بخار ہا۔ صحیح۔ دھیاں جیڑھیاں ہن، اے ہن، او ول روندا ہا جو آہدا ایندے تاں سوت کھڑے نے، اے تاں شادی کر ویسی، میرے تاں رل ویسن۔ اچھا۔ میرے تاں ٻالاں دا کوئی کائنی۔ ہاں، ہاں۔ میں چپ کر تے سݨی رکھدی ہم، سݨی رکھدی ہم، میرے بھرا دے کوئی چیکدا ہا، جڑیندا ہا، الہیاں کریندا ہا، آہدا یار میرے ٻال توں توڑ چاڑھیں، اے منڈا کائنا بس۔ ہائے ہائے۔ میں انہیں نے اللہ وی لڄ پلوائی ہے، میں لڄ پالی۔ جی دوستو، تساں سݨدے پئے وے کہ انہاں دا جیڑھا گھر دا خاوند فوت تھی ڳیا، انہاں دی 22 سال عمر ہئی۔ تے او نا مطلب بیمار ہن بہت زیادہ۔ تے او روندے ہن، جݙاں میں چلا ڳیوم تے اے ٻئی شادی کر گھنسی تے میرے ٻال رل ویسن۔ انہاں نے اتنی لڄ پالی، اتنی محبت کیتی کہ انہاں کوں بعد وچ 11 ویگھے دی آفر وی تھئی۔ تے ٻیا ہک انہاں دا سوتر ہے، او دبئی ہے، دبئی ہے سعودی؟ سعودی، سعودی۔ سعودی، انہاں نے وی کافی زمین دی آفر کیتی، بڑے پیسے دی آفر کیتی۔ انہاں نے اپݨے گھر والے دی صرف لڄ پالی کہ انہاں نے آکھیا نا ٻئی شادی نہیں کرنی۔ کاوڑ کنوں اللہ دے ناں دے کہیں نہیں ݙیندے۔ ہݨ ہی دی نکی کیتے میں کوں تے نہ ݙیندا۔ جی۔ میں کہیں نہیں۔ اچھا۔ بھئی آہدے نے تاں منافق ہے۔ شادی جائز ہے شریعت تے، کیوں نہیں کیتی؟ جی دوستو، سݨدے پئے وے کہ او جیڑھے ایندے سوتر ہن یا ایندی برادری دے ہن نا، او ایندے نال، ایندی مخالفت کرن، او ایں ڳالھوں کہ انہیں ݙوجھی شادی کیوں نہیں کیتی؟ بھئی ساݙے نال کیوں نہیں سی شادی کیتی؟ او ٻیاں کوں آ کے تھوڑا بہت تعاون کر ویندن، لیکن انہاں نال نہیں۔ ایہا ڳالھ کرن کہ اساں 11، 11 ویگھے زمین ݙیندے ہاسے۔ اے ماشاءاللہ جوانی اچ ٻہوں زیادہ خوبصورت ہن۔ اے کمال دی انہاں دا حسن ہئی۔ اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے۔ لیکن اتنا آفر کرنا، کتنی آفر کیتی، صرف انہاں اپݨے ٻالاں دی وجہ نال اور اپݨے گھر والے دی وجہ نال ݙوجھی شادی نہیں کیتی۔ ایویں اماں؟ ٻال اللہ پالیا، گھر والا روندا آہدا میرے ٻال رل ویسن تے اے تاں اپݨے سوتراں نال شادی کر ویسی۔ ݙیکھو، سݨدے پئے وے سئیں، انہاں کوں 11 ویگھے دی آفر تھئی، ٻالاں دی آفر تھئی، لیکن انہاں کوں پتہ ہئی کہ ٻال رل ویسن۔ انہاں نے خود محنتاں کیتیاں، رات تے پاݨی جھلے، بڑے انہاں نے، تہاں کہاݨی خود سݨسو، ٻہوں ہی بڑیاں محنتاں کر کے ٻالاں کوں پالیا۔ اڄ اوہے دھیاں جنہاں کوں پالیا سی، جنہاں دے وجہ نال شادی نہ کیتی، اوہے ایندے نال کائنی ٻولیندیاں۔ او آہدن کہ ہݨ وی جیویں پہلے محنت کریندیاں وے، ساکوں ݙیندیاں وے نا، ہݨ وی ݙے۔ ایکوں ایندے نال محبت کائنی، ایندے نال ݙیندے کشا کائنی۔ اور ہک چیز تاں میں اپݨے اکھیں نال وی ݙٹھی ہے، ہک ایندی دھی جیڑھی حالی وی او آہدی ہے کہ زمین میرے ناں کرو، زمین ݙیو، ایویں نا ڳالھ۔ ہاں، بھرا دا ناں ہے، او آہدی میکوں ݙیو۔ ہاں، میکوں ݙیو۔ میرے ناں دا کشا۔ اساں خود ݙٹھے، میں اوکوں اپݨے اکھیں نال ݙٹھے کہ او لڑدے ہوئے کہ زمین میکوں ݙتی ونڄے۔ تے ݙیکھو، اے وی دور ہے۔ جی، اے وی دور ہے کہ ہک ماں دھیاں دے پچھوں شادی نہیں کریندی پئی، انہیں محنتاں کیتیاں، ݙینہہ رات پاݨی جھلے، ݙینہہ رات چوکیاں ݙتیاں، پالیو سی، انہاں دی شادیاں کیتیاں سی، حالی وی او لالچ اچ ہن۔ السلام علیکم ناظرین، تہاݙی خدمت اچ حافظ محمد راشد اور تساں ݙیہدے پئے ہو راشد بہار یوٹیوب چینل۔ اڄ ٻہوں ہی پیاری اور سوہݨی اماں نال تہاکوں ملواوݨ ویندے پئے سے، جنہاں نے ٻہوں ہی کم عرصے وچ شادی کیتی، 16 سال دی عمر وچ، ایویں نا اماں؟ جی ہاں۔ 16 سال دی عمر وچ شادی کیتی، ترے چار ٻال انہاں ڄمے تے انہاں دا خاوند فوت تھی ڳیا۔ انہاں دی عمر اوں ٹائم 22، 23 سال ہئی، ایویں نا؟ 23 سال دی عمر وچ فوت تھی ڳیا۔ انہاں نے بچپن وچ فوت تھی ڳیا۔ بیوہ تھی ڳئی۔ تے اوں توں بعد ترے چار ٻال ہن، انہاں نے ٻالاں دی خاطر ݙوجھی شادی نہ کیتی۔ تے انہاں نے بڑی محنت کیتی ٻالاں کوں پالݨ کیتے۔ اماں تساں ݙسیسو، اے ݙساؤ کہ اے کتنی سال دی عمر ہئی جیڑھے فوت تھیا، انہاں دا گھر آلا فوت تھی ڳیا؟ 22 سال دی عمر ہئی، ایندے گھر آلا فوت تھی ڳیا۔ اچھا۔ انہاں دی 22 سال عمر ہئی، تے ایندا جیڑھا گھر آلا ہئی، اوندی کتنی عمر ہئی؟ کیا پتہ ہوندا ساکوں۔ میں سݨݨ اچ ایویں ہے کہ نا، او ٻہوں زیادہ عمر اچ ہن تے انہاں دی چھوٹی عمر اچ شادی تھئی ہئی۔ جی۔ انہاں دی 16 سال دی عمر اچ جیڑھا شادی تھئی ہئی۔ جی ہاں۔ اوندی کتنی عمر ہئی؟ اماں تساں ݙسیسو۔ 70، 80 سال عمر ہئی۔ ہوں ٹائم 70، 80 سال عمر؟ بھائی، او جیڑھے ویلے فوت تھئے، 70، 80 سال عمر میں ہے۔ اچھا، مطلب جس ٹائم او تہاݙی شادی تھئی، شادی تاں چلو 4، 5 سال گزرے ہوسن۔ ایندا مطلب 70 سال دی عمر اچ تہاݙی شادی تھئی ہوندی، اوندی 70 سال ہئی، تہاݙی 16 سال ہئی۔ 7، 8 سال رہ ڳیا میں۔ 8 سال اوندے کول رہ ڳئے وے۔ ول وی تاں ایویں بݨدے نا، مطلب او 65 سال دی عمر اچ شادی کیتی۔ اوندی بزرگ، بالکل بزرگ تے تساں بالکل کولی عمر۔ اے تاں نہ زیادتی کیتی تہاݙے نال۔ اللہ سائیں دی مرضی، اللہ سائیں دی۔ نبھا ڳئی، گزار ڳئی، اللہ سائیں دی گزر ڳئی، اللہ سائیں راضی ہووے، میں اوندی لاج پالی ودی ہاں۔ اچھا، اے وٹا سٹا ہے یا مطلب لو میرج ہے یا کیا؟ وٹا سٹا ہے۔ جیڑھا کل چھوہر آیا ٻیٹھا چھوکرا، ایندا بھتریجا، ایندی ماں دا وٹا ہے۔ اچھا، ایندی اماں دا وٹا ہے۔ جی۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا اماں، ہݨ اے ݙسیسو کہ ایندا گھر آلا فوت تھی ڳیا، ایندے ترے چار ٻال ہن، انہیں اپݨے ٻالاں کوں کیویں پالے تے اتنا اڳاں تک گھن ڳن اور انہاں نے ٻال ایں پڳا کھٹے، ایں پاݨی جھلے، ایں کݨک کپیے، ایں پھٹی چݨیے، مزدوریاں کیتے نا۔ کھٹے، ایں جیڑھا دا پاݨی جھلے، ایں محنت مزدوری کیتی اس، کݨکاں کپینس، کہیں دے کپڑے دھوتنس، اپݨے ٻالاں کوں پالیس۔ اچھا۔ محنت کیتی اس، مزدوری کیتی اس، اگر متھاج کہیں دی نہیں تھئی، اگر ادھارا کہیں کنے منگݨ کہیں نہیں ڳئی، جیڑھا کجھ روز گزران ہے اپݨی کیتی اس، ہمت کیتی اس۔ تھوڑا جیہا اچا ٻولو، تھوڑا جیہا اچا۔ اچھا۔ اپݨے پوتریاں کوں ایویں رکھیس جیویں پتراں کوں رکھیندے۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں، اپݨے پوتریاں کوں پالیس۔ اچھا اماں، اے ݙسیسو کہ میکوں لوگ ݙسیندے پئے ہن کہ انہیں رات کوں وی پاݨی جھلے ہن زمیناں اچ۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ انہاں نے چوکیاں وی ݙتیاں ہن زمیناں اچ۔ جی ہاں۔ اچھا جی۔ پڳا رات تے کھٹینس، پاݨی رات دے؟ کلھے ہی رات دے؟ جی ہاں۔ کوئی جوان کینا ہوندا نال؟ پاݨی رات دا جھلیس، پڳا رات تے کھٹینس۔ اوئے ہوئے۔ ہاں، واڑ چݨینس، پھٹیاں چݨدی ہے، کݨکاں کپیندی ہے، وگھا وگھا کݨک تاں ݙینہوار کپیندی ہے، ادھا وگھا سویرے، ادھا شام کوں، ہک ڄݨی۔ ہک ڄݨی ہک وگھا؟ ہک ڄݨی ہک وگھا ہک ݙینہہ اچ کپیندی ہے۔ اوئے ہوئے۔ اتنا مزدوریاں کیتنس، انہاں ٻالاں کوں پالیس، سہارا ݙتس۔ اچھا۔ اڄ جوان تھی ڳئن، انہاں دی مرضی، ڄاݨن نہ ڄاݨن، او تاں انہاں دے دل دی ڳالھ ہے۔ دھیاں دا اے حال ہے۔ اچھا، جیڑھا تہاݙا بیٹا ہے، او ٹینشن the مریض ہے؟ جی۔ مطلب، کیڑھی شے دی ایہو جئی ٹینشن ہے جیڑھا مریض تھی ڳئے؟ بس ول ایویں گھریلو بس ایویں گھریلو مسئلے تھئے تے will tension تھی ڳئی، ول او دماغ اچ کھڑی ہے، اوندے وچ نکلدی نہیں۔ چھوٹے لا میں او بیمار ہا۔ اچھا، او میں سݨے ہݨ او زیادہ جھاڑو ݙتی رکھدے، اپݨے ایندے ٹینشن دے وچ، مطلب۔ ایہو شکر ہے اللہ سائیں دے در دے جو تیݙے سامݨے اوں ڈھیر نہیں کیتی کوئی۔ ٻوہاری ݙیوݨ والی وی تے مندیاں والی وی، جو کجھ احترام اچ کھڑا۔ اچھا، مطلب میرا ادب کیتے دی؟ جی ہاں، جی۔ اچھا، شکر ہے، چلو۔ ادب ہے۔ اچھا، اللہ تعالیٰ کوں سلامت رکھے۔ جی دوستو، میں پچھدا اماں تہاکوں ٻیا۔ دوستو، اے تہاں ݙیہدے ٻیٹھے ہو انہاں اماں کوں، اے ماشاءاللہ ٻہوں ہی پیاریاں اور خوبصورت اور کمال دا انہاں دا اخلاق ہے۔ انہاں نے میرے کوں بڑی محبت ݙتی اور آکھݨ دا مطلب اے ہے کہ ایں اماں دی ٻہوں ہی کم عرصے شادی کر ݙتی ڳئی۔ تے انہاں دے گھر والے دی عمر ٻہوں زیادہ ہئی، ول او مطلب 6، 7 سال کٹھے رہے، ول او فوت تھی ڳئے۔ انہاں دے چھوٹے چھوٹے ٻال ہن، ترے دھیاں ہن تے ہک پتر ہئی۔ انہاں نے بڑی محنت کر کے پالی، انہاں نے رات کوں بڑے مطلب پاݨی جھلے، انہاں نے واڑ چݨے، انہاں نے کݨک کپی، انہاں نے چوکیاں ݙتیاں، انہاں نے مطلب تھریشر دے وی داݨے صاف کروائے۔ بڑی محنت کیتی ہے کہ جواناں والے کم کیتن۔ انہیں او کم کیتن جیڑھے جوان وی نہیں کر سڳدے اڄ۔ جی ہاں، جی ہاں۔ لیکن انہیں جواناں والے، جوان کنوں ودھ کے کم کیتن۔ اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے۔ انہاں نے اپݨے ٻالاں کوں پالے، جیندے وچوں انہاں دا ہک بیٹا ہے، او مطلب پہلے بیمار رہ ویندا ہئی، ایویں نا سئیں؟ جی۔ بیمار رہݨ توں بعد کجھ اوندے ایسے معاملات آئے، گھر دے پریشانیاں آئیاں، او پریشانی دی وجہ نال او تھوڑا جیہا پاگل وائز، مطلب پاگل تھوڑا جیہا تھی ڳئے اور ٹینشن the مریض ہے۔ او ہر ٹائم جھاڑو دے مختلف مندے دے ایویں ڳالھیں اچ رہ ویندے۔ جی۔ تے اچھا اماں، اے ݙسیسو، تہاݙیاں جیڑھیاں بیٹیاں ہن، او تہاݙے کول آندیاں ہن یا او وی تہاݙے نال لڑائی جھگڑے رہ ویندیاں؟ کوئی اچھا کائنی سمجھدا۔ آہدن اماں نہ نظرے بس۔ کیوں بھائی؟ تساں انہاں کوں اتنی محنت کر کے پالیا تے او تہاݙے نال۔ آہدن ہݨ تاں نہیں کر سڳدے، سب ݙیندے۔ ہݨ انہاں دے ٻال تھی ڳئے تاں۔ ہݨ ݙیوے۔ او آہدی ہݨ ہی ݙیوے۔ ہݨ ہی ݙیوے؟ ہݨ کیݙوں آݨا ݙیواں، لت گھلیندی ودی آں۔ اچھا۔ ٹر سڳدی نہیں میں، کیݙوں آݨا ݙیواں۔ اچھا، مطلب ہݨ تاں انہاں کوں چاہیدا ہے کہ تہاݙی ایہو خدمت کرن۔ او آہدن ہتھوں ساݙی خدمت ہݨ کرے۔ اچھا۔ اڄاں نہیں کرے۔ اچھا، تہاݙا بیٹا تہاکوں شے ݙیندے؟ کائنا بابا۔ او تاں ٹینشن the مریض ہے نا، او تاں کجھ کائنی۔ اچھا، جیڑھے تہاݙے پوترے ہن، پوترے ہن نا، جیڑھے پوتر دے پوترے، پوتر ہن، او پوترے ہوندے ہن نا۔ اچھا، جیڑھے تہاݙے پوترے ہن، او تہاݙے نال خدمت کریندن، تہاݙے نال؟ او اللہ حیاتی بخشے، ݙاڈھی محنت کریندن، خدمت دا موقع میں کائنی ݙیندی پئی انہاں کوں۔ کیوں جو او بیچارے آپ جوڳے۔ لیکن اچھے ہن۔ اچھے ہن۔ او تہاݙے نال ٻہوں پیار کریندن۔ ہاں، لیکن ہن آپ جوڳے۔ اچھا۔ اچھا، جیڑھی تہاݙی اچھے ہن، او ہن آپ جوڳے۔ اچھا۔ ہاں، میں انہاں کوں ݙیکھ ݙے، میں دل نہیں کرے۔ اچھا۔ میں حرص نہیں کریندا۔ اچھا، جیڑھی تہاݙی نونہہ ہے، ہک اوندے جیڑھی ماں ہے، او وی تہاݙے نال اچھا اخلاق رکھیندی ہے یا؟ شکر اللہ نیک کرے، ہر کوئی آپ جوڳا ہے۔ اچھا۔ آپ سݨدے ماشاءاللہ۔ ٻیٹھے ٻیٹھے، ہر کوئی آپ جوڳا۔ صحیح، صحیح۔ تہاݙے گھر والے نال، او جیڑھا اوندا اپݨا گھر والا ہے، تہاݙے پتر نال، او اتھاں اوندے نال ٹھیک رہندی ہے یا کائنا؟ اپݨی ماں آ کے ݙسیسی۔ اچھا، ماں، اے انہاں دی اماں ٻیٹھی ہے؟ ہاں۔ اے، اچھا۔ اپݨی ماں ݙسے، میݙے واسطے۔ چلو، او کوئی مسئلہ نہیں، او بعد دا بعد مسئلہ۔ لیکن اے ݙسو، تے انہاں تہاݙا گھر والا وی فوت تھی ڳیا، وفات پا ڳیا۔ تہاݙا میں سݨے پتر کائنا تے دھیاں ہن ساریاں۔ جی ہاں، جی ہاں۔ جی دوستو، ݙیہدے ٻیٹھے وے کہ انہاں، اے ݙوہائیں نا ایسے، مطلب شخصیات نال تہاکوں ملاوݨا پیا جنہاں نے اتنیاں محنتاں کیتیاں۔ انہاں دا گھر والا، انہاں دا وی فوت تھی ڳیا۔ انہاں ترے بیٹیاں ہن، انہاں دا بیٹا کائنی۔ چار۔ چار بیٹیاں ہن، ہاں، جیندے وچ ہک مزدور ہے، ہک مزدور ہے، او اکھیں توں نابینے ہن۔ تے او ٻہوں اللہ والے ہن، روزے وی سارے رکھݨے، نماز، نعت خوانی، مطلب بہت ہی اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے۔ میں جتنے وی دوست سݨدے پئے وے، تساں سارے دعائیں ݙیسو، اور او ساریاں واسطے دعائیں کریندی۔ انہیں خاص طور تے میرے واسطے وی دعا کیتی۔ میں انہاں دا دل دے نال شکریہ ادا کرنا، اور اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے۔ اللہ تعالیٰ انہاں کوں کوئی وی پریشانی، دنیا دی کوئی وی پریشانی نہ آوے۔ انہاں نے انہاں کوں پالیا اور ترے دھیاں دی انہاں نے کلہیں شادی کیتی۔ ایویں سئیں، بڑی محنت کر کے انہاں نے شادیاں کیتیاں، ہݨ او اپݨے گھر وچ وسدیاں پئن۔ ہک نابینی ہے جیڑھی انہاں کول ہے، مطلب اکھیں توں محتاج ہے۔ اے انہاں دی وی محنت، مطلب حالی وی کرن، حالی وی بزرگی حالات وچ محنت کر کے آ کے پلن۔ جتنے وی دوست احباب سݨدے پئن، انہاں نے کہیں دے اڳوں ہتھ کائنی پھیلایا، نہ موقع ݙتے، نہ میکوں آکھے نے، لیکن میں انہاں کوں ݙیکھ کے نا، تے جیلے میں اتھاں کنے میکوں آئے ہوئے کم از کم 23، 24 ݙینہہ تھی ڳئن، اتھاں کنے نزدیک ہی میں آیا، تے جیلے میں انہاں دے حالات ݙٹھن اور لوگاں انہاں نے داستان سݨائن انہاں دیاں، ول میں اے مووی بݨا کے میں تہاݙے کول بھیجݨا پیاں کہ جتنے وی دوست احباب اے سݨدے ٻیٹھے وے، تہاݙے سامݨے اے لائیو ٻیٹھن دیاں۔ اے میں نمبر تہاکوں ݙے ݙینا انہاں دا، جیڑھا وی دوست تعاون کرݨا چاہون، کیونکہ انہاں نے ہتھ پھیلایا کائنی، لیکن ہݨ حالات ایسے تھی ڳئن، کیونکہ اے بزرگ تھی ڳئن، اے کرݨ جوڳے نہیں۔ اللہ تعالیٰ تہاݙی ماواں کوں اے حالات نہ آون، اے وقت نہ آوے کہ او ایں حالات وچ وی کم کرن۔ تساں انہاں دی خدمت کرنی ہے، جیندی ماں پیو زندہ ہے، اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے اور انہاں دی تساں خدمت کرنی ہے۔ اور اے وی تہاݙیاں ماواں ہن، اگر جتنا وی تہاݙے کولوں تھی سڳدے، تھوڑا یا زیادہ، انہاں دی خدمت کرنی ہے، کیونکہ انہاں دی ہک محتاج دھی ہے، او معذور ہے، اوندی وی خدمت کرنی ہے، کیونکہ او کم تاں کر نہیں سڳدے۔ ول اے وی بزرگ تھی ڳئن، ہݨ اتنا نہیں تھی سڳدا کہ اے کم کر کے انہاں کوں پال سڳن۔ لہٰذا اے تہاݙے تعاون نال، اے تساں انہاں کوں اپݨی بھیݨ سمجھݨے اور انہاں کوں اپݨی ماں سمجھݨے، ماں سمجھ کے تعاون کرݨے، خدمت کرنی ہے۔ اللہ تعالیٰ ایندے بدلے تہاݙے والدین کوں اجر عطا فرمیسی اور تہاکوں جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے۔ جنہاں دے وفات پا ڳئن، جنہاں دی والدہ زندہ ہن، انہاں کوں اللہ تعالیٰ سلامت رکھے۔ اور جتنے وی دوست احباب سݨدے ٻیٹھن، میں ہک دفعہ ول گزارش کرݨا پیاں، اے بہت ہی پریشانی حالات وچ ہن، انہاں دا تعاون کریسو۔ ٹھیک ہے جی۔ اماں کوئی ٻئی ڳالھ کرݨا چاہندے وے؟ ہاں، بس۔ کوئی قسم دی؟ کہیں قسم۔ بڑی مہربانی، شکریہ۔ دوستو، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔